علیکم دوستای نازنین، امید مونم که جور و صحتمند باشین. امروز ما می‌خوایم بلده شم یک رسیپی بسیار خوشمزه، خوب شی، ویجیتیبل پلاو یعنی سبزی پلاو آماده کنم که بسیار خوب شیه، خوشمزه میه و هلدی هم استه و امید مونم که مورد پسند شما قرار بگیره. و دوستایم که د چینل از مو نو استه، اگر از ویدیوهای از مو خوش شم میه، حتما لایک کین، قنجغه دوستا و فامیل خو شیر کین و همچنان سبسکرایب کین. بلده سبزی پلاو آماده کدو د چیزایی که مو ضرورت دریم، چاول است. اول ما اینجی گرفتم سه پیله چاول ره شاو تر کده دوم، ایشته دوم. آلی ایر می‌خوایم که پخته کنم. بعد از او ما اینجی گرفتم مټر استه، گاجر، مرچی سبز استه، پیاز، دلمه و همچنان پیازی تر استه ده اینجی. دیگه موادایی که مو، مساله هایی که ضرورت دریم، زیاد مساله استفاده ننیم بلده شی. اینجی ما گرفتم زیره، مرچ سیاه، سیر ادرک رنده شده یه، نمک و اینجا ما گرفتم کم ذره گرم مساله های ثابت که فقط بلده چاول خو استفاده نم زمانی که اوره تا آو جوش میدیم. و بعد از او مو ضرورت دریم ده اینجی ده روغن. چاول ره ما مابین دیگ شیو کدم دیگه تا ای که جوش بایه. د بله ازی آلی ما اضافه کدنیوم امی گرم مساله های ثابت ره. بعد از او بله ازی اضافه نم کم ذره روغن، تقریبا یک قاشق غذاخوری بلده. خب، یک قاشق غذاخوری ما فقط اینجی بله ازی روغن شیو مونم و همچنان اینجی نمک گرفته بودم، این نمک را نصفه شی د بله ازی شیو مونم که بعد از او دیگه شی باز بلده سبزی از مو ده کار میشه. خب، ایر میلیم تا ای که جوش بایه، چاول از مو 90 فیصد آماده شه. خب، ایر چک مونیم، سیل مونیم که چاول از مو چقدر آماده شده، چقدر دیگه نیازه که پخته شنه. خب، 5 الی 6 دقیقه دیگه ره میره امیتر رقم میلیم که جوش بخوره تا ای که آماده شه. 5 الی 6 دقیقه تیر شده دیگه. حالی چاول خو ره سیل مونی که آماده شده یا نه. خب، مینگریم که خب قشنگ آماده شده دیگه. آلی مو بریم آو شی ره چکنیم، آب کش مونیم. خب، 4 قاشق غذاخوری روغن شیو کدم ما. روغن خو میلی که کم ذره گرم بایه. بعد از او اضافه منیم د بله شی باقی سبزی ها ره. خب، پیاز هم سرخ انده، روغن هم سرخ انده دیگه، پیاز آل بله شی انداز مونیم تا ای که سرخ شنه. خب، پیاز هم سرخ انده دیگه، آل بله شی اضافه نم سیر ادرک ره. ایره هم امیتر خوب کم سرخ مونیم 20 ثانیه وری. خب، پیاز قنجغه سیر ادرک خیلی خوب قشنگ سرخ شده دیگه. آل بله شی اضافه نیم مټر و گاجر ره. ایرم خوب قنجغه ازی گرد کین. خب، 1-2 دقیقه وری سر ازی ره بند کده میلیم همینجی که هم تفت شنه هم سرخ شنه. خب دوستا، آلی ره سیل مونیم که چقدر سرخ شده. خب، به خاطر ازی که مټر قنجغه گاجر کمی ثقیله، دیرتر پخته میشه دیگه. باز ده اینجی نیاز دریم که کم ذره آب د بله ازی اضافه کنیم تا ای که خود خو ره نرم کنه. خب، ما اینجی گرفتم تقریبا نیم گلاس آو استه دیگه. امی نیم گلاس آو ره د بله ازی اضافه نم، از نیم هم کمتر البته. میلیم سر ازی ره بند کده میلم ما تا ای که ای هم آو خو ره ایفت کنه و همچنان ای گاجر، قنجغه، مٹر خود خوره نرم کنه. خب، گاجر و مٹر از مو خیلی هم نرم نشده دیگه. ده ای قسمت مو بله شی اضافه نم دلمه ره. و همچنان میش پیاز را که گرفته بودیم بله شی اضافه نم. ایرم خوب قنجغه ازی گرد مونیم. خب، بعد از اینجی ما داشتم مرچ سیاه، کمی از ای مرچ سیاه بله شی اضافه نم، تمامی شی نه، فقط نصفه شی. بعد از او زیره ثابت گرفته دم و همچنان نمک استه که تقریبا یک قاشق غذاخوری اضافه کنم بله شی. خب، ایره میتر خوب میکس کنیم. خب، به خاطر ازی که ما می‌خوایم گاجر و مٹر از ما خوب نرم شنه، دلمه و پیاز خود خوره نرم مونه، پیش ازی که ما آو انداز کنم نکنم، مگرم به خاطر ازی که گاجر و مٹر نرم شنه، بازم اینجا آو گرفتم، نیم گلاس آو است، از نیم گلاس آو کدم کمتر، امی ره ده بله ازی اضافه نم. بازم برای 5 الی 6 دقیقه سر ازی ره بند کده میلی تا ای که تفت شنه. خب، سبزیا ره که ما بله ازی اضافه کدم، تمامین شی نرم شنه. خب، یک دفعه شور میدیم ایره، سیل مونم که آو ازی ایفت شده یا نشده. خب، مهم اینجی فقط امی گاجر و مٹر استه که باید نرم شونه دیگه، که نرم نشده، مغز منده در شی که باید نرم شونه. ما نمی‌تونیم ایره امی طریقه میلا بدیم، به خاطر که خیلی سخت میه، ثقیل میه. خب، به خاطر ازی که آو شی هم تا بال منده دیگه، 2-3 دقیقه دیگه باز امی ره تفت میدیم، بعد از او سیل مونیم که آیا آماده شده یا نه. خب دوستا، حالی این دفعه خوب معلوم میشه، از شکل شی هم معلوم میشه که نرم شده دیگه تمام سبزی های از مو. خب، آوم او قدر ده ازی نمنده دیگه. آلی بله ازی ما اضافه نم، دو دانه مرچ سبز استه. خب، بس خاطر که کم ذره کم نمک معلوم می‌شد، کم ذره نمک دیگر هم بله شی، نیم قاشق دیگر هم بله شی اضافه کدم. آلی ده ای قسمت چاول رو ما می‌برم بله ازی کم کم اضافه نم که بعد از او ایره ده دم میلیم. خب، تای شی ره باید خیلی خوب خم کنیم. بسیار یک هلدی ریسیپیه، حتما ایره ترای کن. و دوستایی که ده چینل از مو نو استه، پلیز چینل از مو را لایک کن، شیر کن و سبسکرایب کن و همچنان بیل آیکن رم دین تا ای که از هر ویدیوی نو از مو باخبر شنین. خب، چاول را ما تمام شیو کدم دیگه ده اینجی. آلی ایره کم ذره قنجغه ازی سبزی ها میکس مونیم تا ای که مساله ها ره که بله ازی سبزی ما شیو کده دوم، مزه ازو ره چاول هم بال کنه. خب، مینگرنین که بسیار امیتر خوب شی رنگ پیدا کده، شکل پیدا کده و مطمئنا که مزه شی هم زبردست و خوب شی است. خب دوستا، چاول رو ما گرد کدم دیگه، تای شی رم خیلی خم کدم. آلی ایره می‌خوایم قنجغه ازی فایل کده سر شی ره بند کنم تا ای که هوای ازی برو بور نشنه. سر شی ره بند کنم، باز میلم برای 10 دقیقه تا ای که تفت شنه، امی 10 فیصد که ای مغز منده در شی، ده چاول و همچنان ده سبزیا، بوی شی ده تفت پخته شنه. خب، 10 دقیقه تیر شده دیگه، چاول از ما آماده شده. خب دوستای عزیز، مینگرین که بسیار امیتر خوب شمده. امید منم که مورد پسند شما قرار گرفته باشه. حتما آماده کین. خب، هر رقم ظرف که گیر شم باشه می‌تونین مابین شیو کنین. ما اینی تر یک رقم غوری ر گرفتم، چاول را مابین شیو منیم تا ای که نوش جان کنین دیگه. خب دوستای عزیز، ای هم بود امروزنه رسیپی از ما. امید منم که خوش شم آمده باشد. با امید ازی که یک روز خوب و خوش داشته باشین. خدا حافظ.